بسم الله الرحمن الرحیم. معزز مهمان گرامی، دیگر جان و جوان ساتھی شو، جے چاس تم یار نے کہا دا اندا تم ہٹ نے کہا ممر سلام ہے تیف جماعت دیل ہے جدا اتولو جا امسایا جا جماعتی علامہ نصیر الدین نصیر ان شیر مار اکر جا دنیا بلو دنیا بلو انہیں گنے ملتش انہیں رٹی دنیا بلوم انہیں گرے ملتش انہیں رٹی دیلتے اتنا ایک چولو تمام سستوان گستاخی موافقی تتر جمع بات روپے یہ جاگند بھی اگر ترجمہ ضرورت دلوم کے ما باسلو وحی باسلو کہ ان سے زن بھائی یہ کامان کامان ہے تلے ہر کتی اصول انزا کسر نے پتہ کی انزی زبان کسر گویان نو اتے بچا ہوا ترجمان کتی اصول تھی ترجمان بنا ماہ ابراران کی آواز چھل تک گلگیت وشکی دی اصول انزی کو وشکی دی اصول لیکن علامہ نصیر و پیسا انزی کو ای جام موش آستا ہے چھوم ہوئی اتو ای شیر بھی چکریتا ہے اوہ اتو ترجمہ کوری کنو بھوم کیونکہ آمیت انزی تان جام اس کو نیلدان حجیلی ہو جا جا بابا ایلی شو حضرات چگرائی تے بھی لکھے کی بسن انہر سیم چگا پی بسن چگان ایچم دا کول تو ایتا شوہ کنسن شوہ ہیر شو لیکن دروکن ہنکا پی بیچ جا پزرگ تو چوٹ مانی بی یالے یالے ناس جو بیچم دے یا ایتے زمانہ اولو اگر می وقت لو اکی جوانن بلوم نا کتے کورو لیش منیم پیسا نے چندے لے جانون دی چوبائی لے ہم پیسا نے چوبائی لے افسوس سد افسوس لے چاگائی تے بلوم ما شکر گزارن ملوں ہیلٹر کہ زمانہ وقت پرے وقتی تے بلا کے اوہو جا بچ والا دمان سوچی بھی بس لیچم ایتے سنباولو ایتے بیٹ سنبار جا طاقت نا بھی بس لیچم انہیں بس چاگا لیچم کاکو اوہ بس انتا جمانے چاگا یہ اندر جو مانے تھی مات پتہ شیر بسا ایدی لفظ سمجھا نو ہائی ہوار ریمان کی چلا ہوا تان فرض وادا کن ساتھ رین کہ ہیا ساتھ رین کی بے سب سے اسوسی لیکن کرم بشنو اتے بچے ایا ما برار بہت پریشان اسو امغار سفر کری کسر دور پائے ہوا ہم ہو دوسی آتم آیا ہنزا کہ ماں ترے پہ کی ماں کو تنگ کونے نام چھپر سن روئی کہ ہوارے تم چلو آوات تا گیا نہیں انشاءاللہ تا سم رابطہ کونے تا سم اس تاہون دی کونے جام ہاں کا پوچھو انر چاگا اچھم نا ایک زوردار چاگا چاگا ایتے بھی رکھے بولا
bultu an tension da del juman ke ti se putsha ke tumhe ba office se le chal me chara bhi be abe chal da kola an gun sing tamaili kola basan ke basan da sal kira gun dulo put char batan a tuman Mama yon khub siman sima akhir darmani mi ve Dey çağan bilo Mi hamad kola bare Kola but mu yonan vandat ke etuman etuman Da una prutulu kaga manasa Da katan diyu ismi Awa awa Da akhirulu besay çağay çamle kavku Ne on da دیگر زبانن بلوم مونر به سن چگه چگه واه یه دا اون ترجمان من ایتی اول دستا زبان او شکرون تو ما زبان او شکرون تو همیت ما که زبان او شکرونیان اول دا ترجمه آتم تا لو هوا ترانسفر آتم لیکن هست هوا بشور ما سپتا شیر همیت ایش که کرنو های اتی بچه تو تان که تیره اسوس ما خیالتا تان لو بجام شیر امید اوش دی پونیان تا اشاره دی اوش پونیان تا زبا دی اوش پونیان تا شکر دی اوش پونیان انشالله با تا زورت که های اسفاد تاگانی های عزیز بوسی تا همیتان سو ملاقات بوسی ما خیالا اسفاد اجازت که های تا بوش شکریا بوی یا باره این چاگه ایسا این شکل جا شکل تم شوا بایا باره یا موکرو چتراری کورت می آواتان لو دوشت جار سینے میں کہ اون شاکل بدصورت جار شاکل خوبصورت دیس یعنی اونزا می باش بلا اونزا می پہچان بلا اون بیسن کولت درون بلو بیسن پہچان رپی یہ شوا یہ دا زیادہ درون چگنائی تھی یہ شوا خدایا می نیمشت